السلام عليڪم دوستو منهنجو نالو قمر زمان حملاڻي ۽ توهان ڏسي رهيا آهيو H T V Hamlani T V YouTube channel دوستو ڪيئن آهيو اميد ته خوش هوندا ٺيڪ ٺاڪ هوندا مان به بلڪل ٺيڪ آهيان دوستو اسان جو ڪوستان ڪافي ساري هنرن سان مالا مال آهي مان ڪوستانين جي جيڪي هنر آهن انهن جي ڳالهه پيو ڪيان جيئن ڀرت ڀرڻ، ان ۽ ان کان علاوه ٻيا به ڪافي سارا هنر آهن انهن سان ڪوستان جيڪو سو مالا مال آهي. دوستو هينئر به مان توهان کي هڪ هنر ڏيکاريندس کٽ ٺاهڻ جو. ۽ ڊزائين واري کٽ اسان جي ڳوٺ جو همراهه جيڪو ٺاهيندو آهي مان توهان کي اها ڏيکاريندس ڊزائين واري کٽ ته ڪيئن ٿي ٺهي ۽ ان کٽ جي باري ۾ وڌيڪ ان کان حال احوال وٺنداسون ته هو ان کٽ ٺاهڻ ۾ ڪيتري محنت ٿو ڪري ۽ ڪيترو ان ۾ خرچ ٿو ٿئي. غلام شبير هن ڊزائين جيڪا هينئر تون ٺاهين پيو ان جو ڪهڙو نالو آهي؟ سر هن جو نالو وڏي چوڪڙي آهي. اڇا هن کان علاوه ٻيون تون ڪيتريون ڊزائنون ڄاڻين ٿو؟ ڊزائنيون سر هن کان سوا 26 نمونا ڄاڻندو آهيان. اڇا ۽ ڪيترو عرصو ٿيو آهي توهان کي هن هنر ڪندي؟ مون کي ته عرصو تقريباً 13 سال ٿي ويا آهن. ۽ غلام شبير جيڪڏهن هي جيڪا ڊزائين تون ٺاهين پيو انهي ڊزائين ۾ ڪٿي وچ تي ڪا غلطي ٿي وڃي ته ان کي واپس ٺاهڻ جي ڪا غلطي جي ڪا گنجائش آهي هن ۾؟ سر هيء ٻن ڀاڱن ۾ رکبي ته هاڻ هيء چوڪڙي جيڪا پويان کلي آئي. جي جي. ته اها يڪو کلي آئي ته هي وري اڳيان بند ٿئي وچ ۾ جي اٺ ڏهه ور ڪو فالٽ ڇو ٿو وڃي ته پوء ٽوڻي ٿي پئي. جي. باقي جي ٻن ٽن جو ورق جو ورن جو ڪو فرق ڪونه ٿو پئي. اڇا هيء جيڪا ڊزائين تون ٺاهين پيو ان ڊزائين جون کٽون تون هڪڙي ڏينهن ۾ ڪيتريون ٺاهيندين؟ سر هيء ڏکي ۾ ڏکي جيڪا ڊزائين سا هيء ئي آهي. جي. هن ۾ ڏيڍ ڏينهن لڳيو ٿو وڃي. هاڻ ڪالهه ڪلهه مون هن ۾ ڏيڍ بجي کان شروع ٿيو آهيان. جي. هاڻ تقريبن اڄ وڃي پنج سوا پنج ٿيا آهن. جي جي. اهڙي حساب تي ماڻهو حساب ٿو ڪري ته ڏيڍ ڏينهن لڳيو ٿو وڃي. ۽ هي جيڪو هنر توهان جيڪو ڪٿان ڏسي سکيو آهي يا هن ۾ ڪو توهان جو استاد به آهي؟ هن ۾ سر منهنجو استاد پيء هو تنهن مون کي ڪجهه سيکاريو پر گهڻو آئون پنهنجي دماغ تي سکيو آهيان. اڇا هن ۾ توهان جو ڪو شاگرد آهي ٺاهيل؟ شاگرد ڪوشش سر اهڙا ڪريان پيو جي منهنجا ٿي ويندا انشاء الله ٻه ٽي شاگرد. اڇا هن هنر کان علاوه ٻيا ڪيترا هنر توهان کي ايندا آهن؟ هنر سر هڪ رنگ رنگ به ڪندو آهيان ۽ جڳهين جو مستري آهيان. اڇا هي جيڪڏهن ڊزائين اگر ڪير دوست جيڪي منهنجا سبسڪرائبر آهن انهن مان ڪير ٺاهڻ چاهي ته ان کي ڪيترو خرچ ڪرڻو پوندو؟ ان خرچ ٻيو ڪونه ڪرڻو پوندو اسان سين ان کي هلڻو پوندو پوء سال هلن يا ٻه سال هلن ته ان باري ۾ اسين سيکاري ڇڏينداسين جهڙو اسان جو حال جهڙو اسان جو ڄاڻ آهي جهڙا 27 نمونا آئون ڄاڻندو آهيان ته ان کي آئون سيکاري ڇڏيندس. نه نه ان کان علاوه جيڪڏهن ههڙي ڪو ڊزائين ٺاهڻ چاهي شوق خاطر پاڻ جي پنهنجي کٽ بنائڻ ٺاهڻ چاهي ته. ان لاء هڪڙي جا پئسا ڪونه وٺندس. جيئن ته دوستو توهان هي هن غلام شبير حملاڻي جو بيان ٻڌو جيڪو چئي پيو ته جيڪڏهن ڪو به دوست سنگت ۾ هڪڙو چڪر مون طرح هيء ڊزائين ٺاهڻ چاهي پنهنجي لاء ته آئون ان کان پئسا ڪونه وٺندس. اڇا پر ان جو خرچ گهڻو ايندو هي جيڪا نوڙي توهان استعمال پيا ڪيو ۽ ان جو خرچ گهڻو ايندو ان جو. سر هن ۾ الاهي حساب آهن هن ۾ هاڻ وري ڏوري به ڪڍي آئون هن ۾. جي. اها توهان پاڻ ڏسندا آهيو دوست منهنجا به ڏسندا آهن. ته هن ۾ ڏوري به هاڻي استعمال ڪندا آهن ٻيا هي پٽا آيا آهن جي ڪي جي ريشمي آهن ڪي سوٽي آهن جي ته ان ۾ به استعمال ان طريقي سان ڪندا آهن باقي هي ڀاڻ جيڪا آهي سا هاڻي 130 روپيا ڪلو ٿي وئي آهي ته ان جي حساب تي هاڻي هي چار پائي چار پائي آهي هاڻي هي تقريبن ٽي بائي ست جي آهي جي ته هن ۾ واڻ تقريبن اٺ ڪلو آئون اڄ هڻي چڪو آهيان. غلام شبير تنهنجو نمبر آئون ويڊيو ۾ مينشن ڪندس جيڪڏهن ڪو دوست ٺاهڻ چاهي ته ٺاهي ڏيندا ان کي منهنجي دوست کي. انشاء الله ٺاهي ڏينداسين. دوستو هيء ڊزائين آهي ڏسو تمام خوبصورت ڊزائين آهي ۽ هن کان علاوه به هي دوست 27 ٻيون ڊزائينون ڄاڻيندو آهي آئون سمجهان ٿو ته هن کان وڌيڪ ڪا ڊزائين ٻي هوندي ڪونه. مون کي ته هيء ڊزائين تمام گهڻو پسند آئي آهي. هن ڊزائين کان وڌيڪ ٻي ڪا ڊزائين آئون نٿو سمجهان ته ڪا بهتر هوندي. هي ڏسو توهان پاڻ ڏسو هن ڊزائين کان علاوه ٻي ڪا ڊزائين ڪٿي هوندي. ۽ دوستو آئون چئلينج ٿو ڪيان ته شايد ڪو ههڙي ڊزائين هن اسان جي ڪوستان ۾ ٻيو ڪو ماڻهو ٺاهي سگهي. شايد. دوستو هن ويڊيو ۾ مان هن ڪاريگر جو به نمبر مينشن ڪندس ان کان علاوه پنهنجو به ڪندس جيڪڏهن ڪو منهنجو سبسڪرائبر يا ويڊيو ڏسندڙ هن قسم جي ڊزائن ٺاهرائڻ چاهي يا سکڻ چاهي ته مون سان رابطو ڪري سگهي ٿو. دوستو جيڪر هي ويڊيو توهان کي پسند اچي ته ويڊيو کي لائيڪ ڪندا دوستن سان شيئر ڪندا ۽ چينل ۾ ڪمينٽ به ضرور ڪري ڇڏيندا ته هيء ڊزائين توهان کي ڪيئن لڳي. دوستو هاڻي ملون ٿا نيڪسٽ ويڊيو ۾ تيستائين مون کي ڏيندا اجازت الله حافظ.